Audio Jungle. تنخواہ نے دا ملوشی نے نونت کی سفارش تے سیبا بیگم زما بچی نارو دشی وی دی سیبا مون تا ڈیر زیاد پریشان ہوں سیبا مون تا دا اس کو چھ میرا بانیو کہ یو خو 25 تنخواہ شوی دا جی مون لے کی سزا را کئی دا تنخواہ مون لو تنخواہ زمون یکم لپکار دے سیبا مون ڈیر زیاد پریشان ہوں سر جی زمون گا چکم دے دا گھرے پیسے نشترے مون سرا اوندا سے رازو چانا کل درا ہوا لو رامن ڈی وہ ہوٹل تے کار دا پارا آئی کہ مون تا پہ تنخواہ نہ ملاوی گن مون بزخیر چال ازو تمن باز نہ سو کا آواز اوری تمن دا آواز او چتا ول سو گنش تے سیوا اسے بعد ادم میں شو شو دکانداراں نمبر بعد نے بار شو نور سو دا گان نہ را کی مون اخر کم لا رو خدا دی او میں تنخواہ مون تے نہ ملاوی دی پریشان ہے بس ما بچ بے گام نہ رو بش بری تو بہت زیادہ پریشان ہوں ٹول تا اللہ سرم دسے بودا تنخواہ دا اللہ کوئی سمجھ سے با اے زیادہ پریشان ہوں سے بس ہم سے حال رہو با بلکم کار لاڑ سو جی.